سلام كما أنكم كبرات تخاتلتي يحا ميديا زي يحا ميديا أيو بيحا ميديا نتورك تداليو زغرب لكم ملأ العالم زلهم تجارب فتي تجارب كوا سلام أخونا بشأننا كنا بنفوتو أنا قدي بزوي خمسة بودكاست يتلعب لا بحدش كدول مسئنا لنا بودكاست ونخنجمرنا حاوركم سلزلهم أزيننا مسكن قاشتي كل شيء يا حميديا وأنا بسويهم جن خمتي لمود نجازت إنت باري بعلم كلالينا أيام مسكي بعلم ملالينا أنا جمر ما مرجع كيروس حلو في بال يا أكتيفيست دلاي لوطي دلاي فتحي أو تجري مالتي معاري محارس فبال أوزي جزاناي يا حميد يا كابد دقيم جزاناي بوليتيكنيا يا بايتنا مرر حياة كاو نفتي نام قصاص دليت لو طفت نام سبيشال نام نقسي لا من قصاص أو متحاورتي مالتي صبق خلتيهم بريزيدنت تادس ورده ناب منغستنت مسمصيهم كعدكم مصيهم ودا أنا بايزي قتاچول هله يصي قتاچ حال خلاصا أنا قدمي مي أنا أنا تادس ورده مستمع صبق بريزيدنت تادس ورده نفس مسمص بزحت تغارو تغسغوم يم كعدم حسكا بريزيدنت تادس ورده تعدلتي قطيمو والله تاتسمعكم تي أو تقرأي للبوليتيكا بصير مسح أداني مالتك لكاس تادس ورده أيدو دخنا يجني مات كل زغل تقرأي فناقل زللك فناقل دلائل لوت تهيلس تادس ورده بايزو عنكفات نيرو مالتي لوت كيمس وانا عنكفات نيرو أزازي سراوي تقرأي خوينو تادس ورده كاو مكتل جزيام من محدار خوينو مالتي تجزيام من محدار كفرس مكتل جزيام من محدار يفرسوا مالتي مزوم أولا دو جيله مستمع عليه تعال نقول لهم مسأمت حاويرة مالتي زي قديم لنا نقرأ منيرنا أنا بايزه اللي قتها لهم يرترديهم لما مثلا الدي ساب الموت بزح عمت تحرق على عمت سويت بتعمل قرمة كأننا تحدثها مقارب من سرح مي بايزه حو حتى إلا مسيكا بهلي نيتورك تاتين لقيت ما يبقاسو نيتورك بنيتورك يبقاسو ما تحدى نيتورك تحدى نيتورك فنك إلوي مثل خذ تحدثها مي لقيتها قلويتس بعلك تحزي تبينيرك أو تخالي بجلة الرغع ومالتي أدح واحد همزي بقى بيش يصير كلها زرقات اسمي تزواونة من ميل من تمن أسي كلن دالة مالتي أو ندرتها أو رايا أو وعلمت أفتهم بين عجامة أو الوعلم ما خلاص زوا عديت إنها ما كانت على خا أو تعتبر حساب بايز شوف سمين معراو على شوف تلا زي تحدث بقى أتها سس بعلو تاسم تتحواري نيرنايتهم مالتي ريخا سحرت مسين ادتات تشفشف انت بلت له تقلويت الى اتني تاسم للنيرنا زي تحدث اي لغورو نير زي تحدث الوعلهم غيرو منو غيرو مديم كبال انا ترى دايم نقبر له ويل مسل بقى كوكم يا سلطان منام دحري له ساعه ممرخه اي زي لك عامتي محر تناغركا اقدمنا بايزين احنا خوينا وناغر نيرنا هنا تكند موصينا ون زي زني تغبارسي خونينا دحريو حرام مريت يوصلو منسي لا وديساي يخدلو يسددلو يجفجفلو إلنا دحري بناتنا تعدس ورده محاوريو زياتهم همزيلهم بوست لغورو يتحازو منام مستحاله مردات همس مصنا اينا وصينا مالتي فتينا يخونا وصينا مالتي كاين رشان كاين اسر بقى እንደገና መጮይቱን ነይሩ እሱ ይናወጽና ማለቲ كأونا تحدث ورده ياو تحدث ورده هم تو محر حاول جلسوا مالت أنا I don't know مالت تي بسرو تحدث ورده سامن تعيو بريزيدنت جنرال تحدث ورده أو دحنت أجمع ولا شيء وكنوله أجمع ولا وتخكلي مس كبروي وإحنا سرعة سلزلنا سينا من الوقت سكابا يقبوي هم تو عنتو التجلس أي تردي هاني أبلعلنا حقي تمسرته أكيدا لأمن جنرال خوينو عيرا هو بتلي أفتانا جيتا شو ردا مالتي خزخونه يخونس ممزوني أسي لعلنا حقي عندنا سواء ديمقراطية أو مسألات دك سوات أم حلاي زلوا توجسوا يو حدا أنتن سلزي جيتا شو ردا أفتح ساعة مالتي ولا أفتحلف
ናይ ሕወሓት ዋና ተላኣኽ ወይ ናይ ስራሕ ኣፍታ ነበረትና ግዜያዊ ምሕዳር ትግራይ ግን ጌታቸው ረዳ ምእንቲ ሁሉ እዩ ልጽዕር ነይሩ ኣብኡ ግን ክሕግዞ ይኽእል ጀነራል ታደሰ ወረደ ሶ ካብኡ እንደገና ታዩ ኸዝናብነት ድሓር ለለ ታይ ገይሮም መሲልካ ቲ ባዕሎም ዝሰርሕዎ ወንጀል ብታደሰ ወረደ ኣቢሎም ከጸውዕዎ ምእንታን ናይቲ ግዜያዊ ምሕዳር ትግራይ ታደሰ ወረደ እሱ ይበቃ ዝሁሉ ወንጀላት ፈጺሞ ኩሉ ምእንታን እዮም እሱ ኣምጽኦም ባይዘወይ እሱ ግን የተረዳይ አይደን ነው ሃሜሃም ለሆነ ሃሜ ይልመርሕ ነይሩቱ ናይ ጦር ሰራዊት ምናምን አይርደኒ እንበር ኦሬዲ ድሕር ታደሰ ወረደስ መን ነው ደበሊ ኸዝተሙ ሹዑስ ለጌታቸው ረዳ ተወቅዕዎ ተለውስ ተኣኪዎ መን እዮም ልወቅዕዎ ለለሁ ኣብ ድሕሪትስ መን እዮም ሰርክል ኮይኖም እንትን ልገብር ለለሁ ድሓር ንዓስኻ ፕሬዝዳንት ኾነና ኢኻ ምሰልዎውን መን እዮም ነው ብድሕሪት ማለት ኦሬዲ ኮ ፍልጥ ኮይ ነይሩ በቃ በኸባቢ ተወዲዮም ካው እንደገና ስኢሎም ስልጣኖም ስለልተነኾም ብቻ እምበይ ናይ ህዝብ ዕላማ ይኾነ ህዝብና ህዝብ ኮ ሽዑ ታይድልነረ እንድሕ ጸገም ሃሊኩምስ ላዋና ንዑ ኢሉ ነይሩ ህዝቢ ሰላማዊ ሰልፍ ኮ ይገብር ነይሩ ተረጋጋሚ ማለት እዩ ስለዚህ ዞሞ ዚንዮ ናይ ህዝቢ ሕቶታት ተረዲኡ ንጌታቸው ረዳ ብዘይ ምሕጋዙ እዚ ሁሉ ጸገማት ወጽሒ እዩ ማለት እዩ መናእሰይውን ብዘይ ስኢሉ ብለይረብሕ ተረሽነም እዮም ሰዓት ሱ ማለት እዩ እንደገና ተሓድነት ትግራይ እውን ተቦቲን ተረዲኻ እንታ ማዓት ጣጣይ ሒዙ መጽ እዚ መን እዩ አስተዋጽኦ ዓውይ አስተዋጽኦ ገይሩ ታደሰ ወረደ ጸጥታ ነይሩ ንምንታይ ተጋዳላይ እንዲ ተጋዳላይ ክሰርሑ ይግባእ ነይሩ ተረዲኻን ሓድነት ትግራይ ክብተን መናእሰይውን አልባለይ ክርሸኑ እንደገና ብዙሕ ማሕበራዊ ቀውስ እውን በጽሒ ተረዲኻን ዘውዝኒ ኣብ ግምት ውሽጣ እዩ ናጌታቸው ረዳ አላ አግባብ ምድፋዕ ጌጋ ይሉስ እሱውን ከቃለሲ ነይሩ ተጋዳላይ እዚ ግን ጌጋ ይገይሩ ስለዚህ ሕዝለ በቃ አንሕናኮ በቀደባይ ትሕና همቱ መሐር ለለካ አንፈት ቀሚጥና አይና ታደሰ ወረደ ቦይኒ ነው በቃ ሃማይሎ በቅድሚት ነው ማለት ቦይኒ ነው ቅድሚት ከፈብ ምባለም ታያ ለልካተሙ ትውሶም ዝሰርሕዎ ወንጀላት ለምን ኩም እንታን ንዑ ማለት ብትግዚያው መንግስት እዩ ተፈጺሙ ከዝኮም ልካለው ገዲም ሕጋው መንግስትና መጽዩ ታደሰ ወረደ ዝኩሉ ሽግር ታደሰ ወረደ ስለሰርሕ ግን ሳተም እዮም ሰርሕትኮ ብድሕሪት ኮይና ሶ ኑት ናቶም ሕማቅ ታደሰ ወረደ ልምሃቢና ተዋሪዲ እዩ ታደሰ ወረደ ብጣዕሚ ተዋሪዲ ምክንያቱ ቀድሚ ጦርነቱን አፍት መከላከያ ነውረ ስልጣን ተፈልጠ ይኻ ለሃገር አገልግሊ ይልባል ድሕሪ እንደገና አፍት ዋላ አነ ይሞነሉ አፍት ናይ 2013 ረኺናቱን ተሳትፊ መሪሒ ማለት ካው ድሕሪ ግን ክብሩ ይኹን ጉዝዕ ይኹን ግን ብሙሉ ለቀንጠጦ ብናውዓል ሕማቅ አሰራርሓ ናይ ጠማምታ ሽግር ማለት ሶዚ የክል ናታደሰ ወረደ ጽቡቅ እዚ ተይልና ሕዚ መናእሰይ ደለይቲ ለውጥ ይኹም እቲ ምንቅስቃስ ደለይቲ ለውጥ እንደሊና ዝብሉ ብትፍላይ አዲስ አበባ ዘለው እቲ ምንቅስቃሶም ማት ናይቲ መናእሰይ ስነልቦና ለገናዘበ ድዩ همهم تجمجموا بزح سبات بقى منهم لوت يلن ناي سبات لوت ينبي ناي حسنا حساب سنة موجود لوت يلي ناي مستر إكس مستر بي أيرين بيلو سلازل لو مس مني خا ترحيز خمس عفاش هاي بصورة نامن سي لولا له نامن سي من قصة إحنا اللي جمرنا نو سخنا جمر خولي خلاص أبز ما أب تجري أوكي المرح تبعله بزحتها كلات نيو تبعله كل كابارتات لو بتشا لو تنيو ورد المرح أب تجري أجمل لو يلوم لك على سنيو ولا بعد ما عبيتي لو تير ليو قلي لسي لك أساس الليو صار له نلي لو تلبها ما يستون أفضل الهوا ما كلات اللو زس أصلي سترونج ديو ما تخميهم تقوم ولا تم بوليتيكا هاي صبوا كا خس ترديني من قصاصي همين تنادوت خيدي قلي هاي لو تلدل لكن أقطع عليه ولو تاي من سيكا رود ماب لي ولو خطفنا تكارتان تحرب لي كازي لازي خديه خاتبل تقالس لخاسي كازي تجيس لازي كصحي لخ خاتبل تقمط علامه خاتنصر تقالس مالتي خزنا تግራይ ለውጢ سؤال هوي تاي سؤال همزي نكايد بقال سؤال بيناغرم بيه بصرح لي قلنا ማለት تدلي لوطي يلمو اي ودي لوطي قبل تخين ختم تخين خاون تودي خاي ودا لي لوطي نيرو اسكا حزه مالتي بعلنا لو علم نقلسو للناس احنا خزن من اسي نودو جميرنا نيرنا ولا ري خايو نشتن مخنات او لخنا لوطي فنقلتا انورت هو انا تنتاج نيرنا من اسي مالتي دحريو تا جمير مسيلك زوادو لمن قصاص جميره مش
الجمروا زادوا حمد مخني ምናምን ገለሎም ጀመርወን እሱ ሽዑድ ጀሚሩ ምንቅስቃሳት ማለት እዩ ድሓር ይነቅሕ ለውጥ ማለት እዩ አሕና ና ጀሚርናዮ ተረዲካት ምንቅስቃስ ማለት እዩ ካብቱ ሪኢኻ ሃመይ ይግብር መሲካ ሓደ ለኾነ ለውጥ ተሓስብተሎ ብቕንዕና ተሓስብተሎ ካልእ ሰብ መጽ ኢለለ ለውጥ የጣይሽ ማለት አይነት ነገር ማለት ከዝቶም ግዜያዊ መንግስት ኖር አካላት ለ ድሕርሕርናስ ለውጥ ማለት ጀሚሩ ሃምዚ መንእሰይ ማለት እዩ ከዛ ተረዲካት መንእሰይ ይከፋፈል ማለት እዩ ተረዲካት ለውጥ ተኮይኑ ለሓደ ጠርነፍ ኢልኻ ሓደ ዓይነት ዕላማ ኣለና ትግዛይ መንግስቲ ንድግፎ ነርና ትግዛይ መንግስቲ ከይወድቕ መንእሰይ ለሎ ድጋፍ ገይርናት መንእሰይ ዓዲ ተረካብ ክኾን ምግባር ያ ነግራት ዕላማ ካብኡ ግን ከፋፊሎሞ ኣብዛዶ ንሽተን ምንቅስቃስ ስለነይሩ እስካብ ድሓር እውን ኣገልጊሉ ማለት እዩ ሪኻልቲ ኖር ምሕዳርስ ንሽተን ኣግቢልዎ እቶም ኖር መራርሓ ማለት እዩ ካብኡ ትኻልእ ግን ስቑኢሉ ሆይሉ ነራ ሚድያ እዩ ስቑኢሉ ታይስመን ለዳናገር ነይሩ ተረዲጋ ኣብ ሚድያ ነይሩ ውዳ ይነብሮም ብባይዘት ነግረክ ህዝብ ምሳኻላለስ ህዝብ ስሙዳ እዩ ኣማራርሓት ኢሎም ማለት እዩ ምንም ለወደው ወይ መጽእ ሪኻ ኣብ ደው ምራቅ ነይሩ ንሽተን ስቑኢሉ ታይስመን ነይሩ ውዳ ይወለው ምልሻ ይወደው ማንም ይወደው ዘሰምቱ ምብራቅ ኣብ ዘዋ ሃማ መንእሰይ ጣሕ ባዕሊ ንምኩር ነይሩ መንእሰይ ማለት ሪኻ ኣምራቅ ኣብ ዘዋ ኖር መንእሰይ በብከቶም ይወዱ ነይሮም ጎዛት ቆልዕ ነይሮም እንዲያም ሰሙ ይሕሽ ዝናደው ምራቅ ማለት እዩ ኣብ ደው ምራቅ ተወደ መንእሰይ ነይሩ ዓዲ ጉዳም ልሕሸ ካብኡ ትኻሊካ ብዙሕ ልብል ይኾነ ተረዲካ ሱይ ሆይ ሆይ ታይ ነይሩም በይ ዓዲ ጉዳም ጠንካራ ቆልዕ ነይሩ ልተወደው ማለት ብተግባር ለልሰርሑ ቆልዕ ስለነበርዎ ማለት መራርሓ ለነበሩ ማለት حقوا افتخالي غني نوري بسرو انا سل بعلي سن نورخ ما كعجزكم لنا يمسي لعلنا تايسيو بنا لعلنا سي تايسو بيلو من سي كانوا دس غيرهم نا مالتي قزي سنفناي تردكاد دلاي لوط كيتولسي بقال طقمو غليو لقالس موزاحتي مالتي لطقمو مبي لوط كلبل نير كدبغس نيرو من اسي حيس خاي لقالس هو ولا بتم محدار الوعل مالتي عاد قدام يوم كو طرحنا حزب مريصو طرح لبنو زسيم تعداغ حمص خالي بتمرص نير حزب المرص خالي تمرص لي ማለት ተረድጋድ ትለውጢ ሱርካ ይሰድድ ለውጢ ህዝብ ከይድግፈል ተገበረ ቦይ ናገታቸው መንግስት ማለት ናልገታቸው ሚዲያም ትትሉ ነይሮም በ ምንም ይብለው ምስ መንዲም ለውቁ ነይሮም መሰይካ ምናምን እንዲም ሒዞም ለኸድ ነበር ቶም ናሕዋሓት ዘለው አላት ማሕበራት ዶ ሲቪክ ማሕበራት ሃይማኖት መርዶ እሱ ሒዝት ከመኻድ ነይሩ ስለዚህ ታይም ለውጢ ይኾነ ይዝል ባል ተረዳ ፖለቲካል ፓርቲ በቃ ምንም ሰርሕ ያለው ሰርሕ ላይ ባይ ፖለቲካል ፓርቲ ትግራይስ ይቃለሳ ነይረን ለልካ መረዳእታ ተግኒ هذا خزلا يلا خز ما طفين يلا بسر مغلصي يقول نير بقى علينا انا المال تزي خوينو منم ينوري تودى بوليتيكا ودا هاليون ينوري حنت نير اقمن خلته حنت سرح نير انشا تسلفي هو ابزا سلفي اسرح نير طفين دحريون جميرهم نيرهم بايتنا عرنانا ونات منقصات جميرنا ምናምን ገል هو حدا ጎዝ ይስይሉ ምንም ማይሊ ቋጽሪዋ ምንም ትርጉም የሌለው ይኸኔ ነይረን ሻዓለ ሰሜን ምዕራብ ኸይደን ነይረን منقصات جميرنا ምናምን ገሌና አውጀንስ ሰሜን ምዕራብ ኸይደን ድሕሪ ይደቅስ በቃ ታይ ተጸገም በቃ ምንም ይስይሉ ሕጥቅጥቅ በቃ ተረደካ ዲ ሓደ በቃ ለስልጣን ምድላይ ነው ሶኻላ ማለት ተቃለስ ለምድላይ ማለት ተቃለስ ለምድላይ ለስልጣን ጥራሕ سلطان هونا طرح العينت ነገር ልመስል ማለት ስልጣን ግሪፍ ኻኻ ታይስም ተብሎ ባይ ስፔሻል ሕዋሓት ለአከልስ ስልጣን ተግሪፍ ኻኻ ወዳ ኻትም ነብልነ ለካ ታሕት ወሪድኻ ማለት አይ ወዱ ይደውልካ ብስሩ ሕዋሓት ልሕዝቃይ ሽዑ ግዜያዊ መንግስት ለማሃከልካ ባይታ ክፍትደ ነይሩ ታኾን ለይተወደት መንስ ታኾንም ለይወደው ፖለቲካ ፓርቲ ወሊ ግድን ፋይናንስ እንድሕር ለይልካ ኻዚ ፋይናንስ ምናምን ገለ ይቀርቡ ፋይናንስ ይኾነ ሽዑ ዕድል ነይርካ ሽዑ ወሪድኻስ መውዳው ነይራ አንሕና አነ ለዓለይ ለለኹ ወሲ ውሕዳት ቆልዑ ኮይናሲ ወዲው ናይ መንስ تنتاج جميرناس هندي نقر سريحنا يلقى خذ احنا مرأينا قرشين ورنا مسانتم يلرنا مسافر طرحينا لو كتماتات تايسومنا كوجبانا نطقم نيرنا انديام او تلخو كحتكم نحسخ نيرا ادام له سخاله بضع ما حرام ميديا بتلي اب تيك توك بزح تقال سريكم من يحجزكم لا صويل مالت بويزغي صوي كاسمع بقى ابويزغي اي مسيكا ما حدا غزيسي قالسنا تግራይ ባይዘ በጣም ይልገርምኩ ለቃለሰ ምንም ልሕግዘካ የለ ባይዘ አው ኻለት ካታት ነርኡ ከና ለቃለሰ አምዚ ፖለቲካ ታአትኸስ ልሕግዘካ ሰበለ ባይዘ ስፔሻሊ ኻለ ካታት ኣብ ኢትዮጵያ እንድሕር ፖለቲከኛ ኮይነ ኸዚ በዘጋጣሚ ወላ ተመስግኑ ወልቶ ተኸልይኹም ልሕግዘኩም ታሉ ባይዘ ወይ ናይ ትግራይ ፖለቲካ ተጸገም ዓብ ጸገም بعد هفتي البوليتيكا أتيوم جين لي مقارم يو ليه يحجز بهذا أي ليه حجزي بوليتيكا بارتي حق سوا بوليتيكا بارتي خصو إلى أنا ما تكاس يقال سي مالين بي بوليتيكا بارتي الحجز سويلي بكا الحجز سويلي تصفي نقص لخنا ثلاثة بارتي دي مناون لخنا حد مليون هو نير حجز مالي كاوجن أنا الحجز سوري فلتي
صوت اللي خلنا كذا 5 مليون أتيلو محوري ميديا من زرارة نيرو ما صوت تساوي يعني هاي بزحيه ساعة 10 مليون 10 سو خالي أجندة ما هم أستاذ خزي أتاهم من جوهم تناقر احنا أتاهم من أي نايب كسؤال كنا عنا مات كل قرب كاسة سؤال كده كيف كاي خيل توصلنا سؤال تأسم رأيك حاجة كاتي خيل من سؤال قام حجازي ولا أي أزي منالوش بتر أنا كوا جالس أنا رقم محزي أفت مجمع كابي مالتي ولا تحرى مريت للو مسارته وتفلت يخا هم غير هم الوسع تروح هذا كاسودين ماسيو تناي حرى مريت بوتا بسرو برخاد وسع مكان من سيد تجري حدش ولا دم مالتي زمهرة نترانسبورتهم كيس قممون نوع على خنا ورك تلقيرة لمحل زين بوليتيكا بارتاتون نقحة يلو مالتي حاول اللو أنت تنقحة يلو مالت ناي وسع حزب تجري دمسك خونا يلو لحجزة تسفين قصرا جاي مالت ولاتهم هو حتى زم عبد تجري للو الحمس للو منهم لي رأيهم أكل قداتون تفلت إيقها دينا لأكل أستواصل الجوارة مالتي أنا بعد تقال كأو لا أنا تايل لك على اللي أنا حزن عملت كاب ديسا كاب مقالك مس ترانسبورت يكون أو زي مس يكون استوى مالتنا مجمرة ورحي مالتي نا مجمرة ورحي لشفنا ليش سوي ولا أنا هذا خلته ورحون هم يلون محورة وميديا أزي لا أي راح يكوني معاتي بزحي بايزوي منهم لقلتي بمعتون قلتي مالتي سلازين ناتمن سي من قصاص كافتهم للو غنزو حيزهم مالتي لتقال سي لحجز للو تسفين بسرايا باي بكل مالتي بيرسونالنا عليه اللي كارلو كاود حريقن بقى منهم بقى سون عقمي درتي دحريقن ري الناس اللي همت انت ولا لك دم تاري اللي زوي ابتغراي بزح حسابات له بتلي هفاتم لو تخمص له يلخا لو تخمص له ابتغراي لو تخمص ግን حجزو حجزي بايزك نقدر هذا بزح انا خسرين لمسيكا عندي دلاي لوط مصي مالي تعمير خسر رجال لول انا بتكست لفلطلني هو 15 سنه سبيشالي توقعت له مالتي سئيل مالت نياتهم من غيرولي تجزيهم محضرنا هو تجزيهم اول شع نور ساعات يفلطم يعني بس فقد الدوري مالتي كلهم يفلطم نيره بتكست يعني لحضر ساعات نيره هو هذا هم تنقرت له احنا خلصاي لمسيكا وأمود إحنا ما تسوات قبري خاص لو مين أي لمدنا إلى بايزة قرشي نكايني نحرلي لمد غلا بوزح تاسمه تيسينا بقنا عنا نقال استرد كادي سئل حد سوي حجزك حلف لا سؤال تاسمي لك قلت الحجزنا سوينا كسيل دون ماشي سوتا إلا مسيكا سؤال مالت كاس أميدي حد سؤال خال كدل دلي بي سوتا اسمي حجزك سؤال بقنا عنا ولا قال سخلا حجزك سؤال قصدي هم زي لا أنا سؤال لك سؤال مالت اللي حلين ومنهم سلسرحي قال سؤال هي اللي حجزك له كاوز اي الحجز من ميلي همز لا بعلى هفت ما حد غدف بعلى هفت انا واحد كو يمللو ما عندي حجز الحجز كايلي ترى اسير حزام ما ترى دقاد بقى حدث تمنجي هفت ما يفرح يوم هذا هو خسر مسكا ولا مدرخ دارش كرئي يفرح يوم ترى دقاد خسر مسكا همزي اسيراتهم همي مسكات منجي هفت موزحتي كحوحت مسرت الجوراي ما تسيلو يسرقوا ما الحمد لله حقاو نقراتي بالومه وحقنا انا حقي من بايزو زي حقي احنا ولا تهفتي قل عمد لاي لو طس عطي يحجزين بي ما زي ما قبا اي اسكو خزامي مسيل كازي نانا تومو ازي مالتي خزي اب لمعتاو بعلى هفت تخوينو مدمنا حزبي صقام لردوم دحر خوينو خزاو نغير يوعلو صقام يولي ግን كابنا واحد نيتورك ليت اساسر بعد هفت تግራይ ግን يلي بايزي احنا صينا بدفرت راخنا نوقع تردي كادي احنا زير الحزب سلل قالسنا على هفت خده مص غدانا يሆነ تردي كادي تزوي طرح بلنا نمبر احنا نتزوي علامه نقدسنا نبي على هفت فرحنا نبلي معناتس اندي حماق نغرات لا صرح لا وعلو نحرلو لا دغف ولا حوحات حمدهم نوصو مينا من بميديا بتلقانا يا مالتي نقالسو مينا تردي كادي قص لبعل هفتينا نقالسي بعل هفتكو خلاص دليت لو حبازوي دلاي لو بعل هفت الله لو تخمص حساب دلو والله ግን قرشي حيزو لو تخمص قرشي لحدث لو تخمص دليو انفست خبر الله قدني كلكم بهوتكم بغزاكم بزلكم عقمي انفست لو تغور لهم لاخم كعا تلتا خاله بيانس التاكسي انفست تقبل صبق كبرات تخاتلتنا حزون مسيح حميد ايكم channel حدث هونكم نفيدونا لايك نشانلنا دما سبسكرايب مغوار ابال بيتسونا يكون اما لا اثيوبيا اب عالم يراكم زلو تسفا نغبر
ናይ ኣየር ሰዓትና እውን ይኸል ስለ ዘሎ ሕዚ ናብቲ መንግስቲ ትግራይ ኢሉ ዝኣወጀ ጉጅለ ክንሓድ ቅድሚያ ግን ነፍታ መንሽምቶሙ ዛና ቅድሚያ ለሓትትካየሲ ኣብዛ قديم خلا حتتخايو مالسي افتنا دلاي لوط دلو زل ساعه حساب نيرا تتنعدل صبو نير مسجو خايم تخاي مالسي تادي مسلكا خزي حد عدل هي خان مالتي اوكي خزتاني مسيلكاس او تግራይሲ ልዕሊ 18 ፖለቲካል ፓርቲ ኣሎ ዘና 18 ፖለቲካል ፓርቲ ለምን ይልቃወማ ኣብ ትግራይ ንሕወሓት ስለዚህ ደለይት ለውጥየን ማለት እዩ ደለይት ፍትሕየን ማለት እዩ ኣብ ትግራይ ለሎ ጸገም ኣብ ትግራይ ለሎ ጭቆና የንቃለስ ለሎ ስለዚህ ብሙሉንስ ሓደየን ማለት እዩ ዕላማንስ ሓደ እዩ ዕላማን ሕወሓት ዝፈጥሮ ጸገም ኣብ ትግራይ ምቅዋም ካው ግን ሕዚ እንድሕር ዚ ኮይኑ ሕዚ ፖለቲካል ፓርቲ ብምንታይ ይልቃለስ بطبنجاديس ويس بسلام بحساب ديو ويس بطبنجا بحساب اندحر بحساب خوينو بحساب تقالسلو بايتا اب تግራይ نيدو يلي ويس عصو ديو ويس كفتي لا يري خاوس لا خايل حتى كالو لا انا اب تግራይ ናይ ሰላማዊ ፖለቲካ ቃልስና ምግባር ዕድሉ تحت زيرو الى انا ماريلا ما تحسب ስለዚህ እንድሕር اب تግራይ انا ون نايون تخكلي عند سيمي ማለት ጉጅለ ሕወሓት ዝበሃል ጸረ ህዝብ እዩ ጸረ ዲሞክራሲ እዩ ጸረ ዲሞክራሲ ትለካተለኹ ዲሞክራሲ ማለት እንታይ ማለት እዩ ብስሩ መጀመርያ ማለት እዩ ሓንቲ ካፍተን ኤሌመንትስ ዝበሃላና ዲሞክራሲ ጨና ሓሳብኻ ብነጻነት ናይ ምግላጽ መሰልያ ሓሳብኻ ብነጻነት ናይ ምግላጽ መሰል ማለት እያ ከዚ ለኾነ ዙ ጉጅለ ሕወሓት ማለት እዩ ህዝብ ተመሓድርተሎ ወይ ተሰሪቁ ተሓላፍ ማለት እዩ ናይ ወረዳ መሓዳር ኮን ይኽእል እዩ ናይ ዞባ መሓዳር ኮን ይኽእል እዩ ወይ ግዛዕ ካው እንደገና ናይ ሰን ናይ ምሕዳር ችግር እውን ድሕርሃልዩ ማለት እዩ ከዚ ድሕርሃልዩ ሲ ታኻ ትኾን ማለት እዩ ሓደ ማለት ሃምል መሓር ለወሉ ሓርበኛታት ኣለዉ ንምንታይ እዚ ትገብር ኢሎም ኣብ ናይ ህዝብ ኣኸባ ታይ ገብሩ ማለት እዩ በቃ በደንብ ይቃወምዎ ማለት እዩ ተረዲኻን ለምን ይምልቃወሙ ለሎ ሉቱ ልሰርቅ ለሎ አካል ሉቱ ህዝቢ ልዕምጽ ለሎ አካል ማለት እዩ እዚ ልዕምጽ ለሎ ናይ ጉጅለ ሕወሓት ካድረ እዩ ሕዚ ብምንታይ ይልቃለሶ ለሎ ኣብ ህዝቢ ኣኸባ ኮይኑ ግን بحساب يودو سلازي تانا إلمنت لول حانتي كافتن إلمنتات ناي ديمقراسي مسألة ديمقراسي البحالة حسابها بنتعنت ناي مقلات مسأل مالتما تأجم فتار لخوانا ودب أو ناي هزو أخوا مقلاس مالتي يا أخوان زي يتفكر دي سلازي عند حرلي يتفكر خوينا إذن 10 شمون تلخوانا political party تعين ملك عنس تعيو قال سنت تعين جورال قبع political party بدوي كابوليتيكا قالسي وصاي كوصا قدو مرجع ترديكا كلاش حدا يا انا حدا نغير اما خلق اوزيستي مالشن زانا مالت بحقين قالس الغلا بوليتيكا بارت بايز تايك خدا يخدا سويله هزوا عمص منامن غلا غبر يخيل كتحاور يخلم دحريت خوينا مالتي غين تحقي نا مرجع بورد يخطر نا مرجع بورد قدين لابتا اسميات يسرزك سرز خزي انا بتونجا كيول خكاي لا حد غين ኣብ ትግራይ መሓር ለሕተ ካልኹ ሓዘኒ ኣብ ትግራይ ሰላማዊ ቃልሲ መቃለስ ባይታስ ነካዲ ይብልኻይ መልስ ወላቲ ሃለለሲ በሐሳብያን ቃለስ ልኹሉ ይኮ በቃ ስለዚህ ጠንጃይ ጽናሕ በሐሳብ ቃለስ እተኮይነ ጽናሕ ነግረካ እሱ ትክክል ሐሳብካ ትክክል ግን ታን ግብራ ለለውን ባይን እንድሕር ሞዛውዝኒ ነገር ሲ ዛውዝኒ ሕዚ ክመጸልካ መሓሪ ዛውዝኒ ነገር ሲ ኸዚ ፕሮሞት ይገብሩ ዋዳ ይገብሩ ባዩ ኣብ ትግራይ ሰላማዊ መቃለስ ባይታ የለ ኢሎምስ بروموت يقول 18 بارتي سمعكم تفلتروا يلو انا لغوران هو لغوران درجه خلنكو لقانبران مكتل لقانبرانكو درجه تግራይ لقاقمص يومكو ምክንያቱም ኣብ ትግራይ መንባረጉን መልቃቆም ይኾነይ ወላ አዲስ አበባ ኮይኖም ጽናሕኒ አዲስ አበባ ኮይኖም ሲ መግለጽ ይውጽ የለካለሁ መልስ ያ ይውጽሎባ ሓደ ነገር አና ለሐተ ከለኹ ሓዘን ኣብ ትግራይ ሲ ሰላማዊ መቃለስ ባይታ ዓጺዎ እዩ ኢሎም ሲ አናውን ሲገውርዶ ይቃለስ ደለው ይትናተይ ተደለ ይቃለስ ደለው ያ ሞ خصايله مسيلካ አነ ብልርድእኒ ማለት ኣብ ትግራይ ፖለቲካ ፓርቲ ኣለዋ ኩለን ደይ መግለጽ ይውጻ ሃሙ ኢለን ኢልኻ መዛሕት ይውጽ ኣብ ዘርደጋ መን ይነለ ይቃረ ሳልሳውያን ደም ነው ጥራሕ ሳልሳውያን ጥራሕ ይመቀለና ህምበይ
خاليت باريري خاليت باريري زي لا بخيل مبرار يكون خنيو محاري صنح لك نقرك يوصي لك يقول لي واحد قال لي لسه يوصي كلك مقالس بيت انا حتى حزني اب تግራይ سي سلاماو مقالس بيت تعصي يلنسي مصاب እንታይ ጥቕሙ هامي مسيلك مخنياتو اندحر سلاماو مقالس بيت اب تግራይ معصاي اندحر كلن بوليتيكا بارتات اندحر አረጋጊፀን ኮይነን ዓለሙን ይፈልጥ ተረዲኻን ዓለም ጠፊ ወዲ ሞዚ ዓለም ከፍ አይ ነው አነሱ ተቢልነሲ ገሊጻም ይፈልጥ ይገልጽ ለኮ ይመስኻ ታዚ ኸይት ፈልጥኝ በይ ሳሳይ በፍንላንድም ሳሳይ ሰሙሰም ለውጽ መግለጽ ሰኑሰኒ እንደحر هو زير اي ግዛይ خصين ሰኑሰኒ ኩሉ መዓልቲ እዮም ለዋጽ يوصيهم بموጻ መግለጽ ቀደማዮም ግን እሱ ግን ትርጉም ይውል መግለጽ ሙጻስ ትርጉም ይውል ባይዘይ ናክ ነግረካ እሱ ቃል ሲሆነ ባይዘይ አነ ከነግረካ ስራሕ ሰሪሕኻ መግለጽ ተውጽኢኻ ትክክል እዩ ተረዲካ ዲ ውዳበ ወዲብኻ ስራሕ ሰሪሕኻ መግለጽ ተውጽኢኻ ትክክል እዩ ፖለቲካ ፓርቲ ቃለሱለት ብል سقيل كفيله ግን أنا مجلس كوسي خليه بازي أنا سقيله منهم كفيله حدا جزا مجلس كوسي خليه information سبيله مجلس كوسي خليه زي سيمبلي زي شقطي لك على هذبي ترى دقار حد لكم مجلس يوصي كويس يلو شقط ماله سقيله همزي قبر لك على صله يدنا جري زي مدنا جاري بال ترى دقار خذنا أساسا ويا أنا مرة راح ترى خيامكم حوحدكم لا دقفلوا فتح ولا مرة أنا مقربي خليه زي أنا علي حساوية كنقرك أنا علي حساوية حلف نتوصل الله بعلي لك هاي لك من أبي تاي توم مرة راح لبهالو سبيشالي نا صوت له عبيت مرة راح قالوا محاورة ويدال صحفوا ولو علو سلتا ودقة في الحوحات بقلت مالتي لما ساسلهم نقرات اللي بايزوي أنا قبل النقطة نعك نقرك نعك نقرك أبنت كنقرك أبنت يقول مسيلك أودي سا خيركم نابل تسجلنا تاسمي يقولها أو تجراي عن توصل الإعلام مالتي أو تجراي نا سلماو قالسي تعاس إلى هلا بكلاش تايسم تويلنا بيروتات لبله أقعد أمنا سمرت بيرو بنكير بالواحد يرودنا سلماو قالسي لي لعلو كور بحاله قد يفهم يوم بالا بعلاتهم صحفوا محل حرق زي مالتي وصب بلفزي المسا تايسم لبله لازم نسيب زي لبلنا بلسقنا الأخت لاول وش ما شو يملو سلسوي أنا مرة أنا حزين أنا حكنا نقرأ أقول فلت فوق نقرأ هو أنا كابتن فتحوا لهم هيا نقول دفاي أنا جربت أنا هو خذ لهم زيهم حزن يو لا سي كازل تقص خايا جربت أنا وأنا هم زي لا صحيح الوعلي أنا خذ صيمات يخورهم ده هو كحساي سي بعلهم الجبري أنا سيلها مع أجندة كاتب لي سلنت أصاي لك نقرأ همزيات نجري بوليو خذ ركعت نحر لو تتكال صين خا حدث لا دي سبب الخير تايسلو بخنا إيه الخاتب لناك تردي قادي استاتم سلالي وصو خالي اسفت دفي سلال وصا شماشم تبي تغلي سز قال سهم يلك رسول سلد واقع لك مسراتي خاونا بايتنا هو مسراتي بايتنا ግን ህዋሃት ያ መስራታቱ ትባል ናዚን ዳም ናዚክ ነግረካ አፍተ አውቅልቢት ኖሩ አፍተ ሰባት ከንፈና ክዳና አመነስ አይ هو አይ ይባሃሊ انا لسؤال ليك حدا ነገራት አለው ናክ ነግረካ سؤال تاي لمسلكا ተመኡሎ ለበሉ ሶክሲጉ طرح بايتنا اللي خلاص كلن بارتات بعلي بكريت جيرون صناح كنقركا انا لهم يلي امن بايزوي بوليتيكا بارتس حوحات سي فرق حزي مصريت تاي مالتي مقلت كلو قعلك انا حلفنا توسيلين نقر لك اونات حوحاتنا ونا شعبيه كفي لهم النقر خزي الحمس لواونات او خينا الحمس لو انا شعبيه اجندا لو بنا حوحات اجندا لو بلو زسمت انا نيرو بزح نير انا مال لغد خزي غحفنا دورينا خزي انا عملنا يكا صنح كنقرك ما تخزي لكيدان نيرو مرار حتردك دي لكيدان هو امرار حو تكن سطح لي خنا خلت لنا يوم لك بايدوي انتم ثلاثه لك انبلات كيدان كنقرك كاو دكتور منشو زي مقله نعدغات مفرس ممر هو كنت اصل قاعده بايدوي لك امر نور هو انا بايزوي مالت بابالي بيلم بمرار حي نور قطع دحر خزي زي مالت حرزي وعلى بريتوريا غوا امس غورنا تايسم تمري صنبي بشع علي نور مالت طليقه بزح يفلطي نيره مالتي ترى هو ممكن نيره مالتي حدا لو راح تخلو هو دكتور هو راح تخلو كنفه كيدانا خزي يومس نيرم يوم تردي قادي خزي لساتهم ابينا يمنا بايزوي او صينا يمنا خزو بايتنا يتغني نحوحت مالتي مالت كدحر كيدانس غحفنا دورينا يوم دومنا حوحت نور مقرصه مالتي مالت بتم بدنبي ناتقاليسنا رينا يوم نحوحت اجندا مين يلبلو قليلنا بدنبي مالتي بدنبي تقاليسنا يومينا لك انا يتغني مي خزي هم يلي ولا بقرشمن طفاوني حمي انا بايتنا هو بزح مجلس سللو صانالو بزح نغرات سلل غورنا من تاسمي يبل سبون يدا نغري حدا غزي غير غن تبار قدم دحي تبار سويل سله تنرالو يلفلت
تنايخا تهم تقبر لها متعراجر خدي خايف فلتي وش تيه تغلي فلتي جن زيرو إحنا بينا منا إذا سمت وناتون اللي وخ الحمص اللي هو مالت أو الحمص استريم يخ بزح سولي وعين بي أما ميديا سلا حفلي وعليهم بدن بما تكاتود لو على اسم لبل إذا سمت تون بوليتيكا ودات كي على ساجيرو مول له همزي لول نجاراتي تردي قد مساحات سوق كم حدا زي سلس وش تصوت اسمه تبلي خلي تاي أجندة هم حيز اللي يتفلطي بقى العلاقة أيو قال اسمه سيل اللي قرب الحرية جنا أجندة لبل إذا سمتوا أو خلت كوداتون تريخ أو خلت ودات ولا هذا أو خلت ودات خد اللخات صوت الله العناية 10 مليون كاب على هفتي هو نحو حتيزي أنا هم إلى الآن أنا هم إلى الآن أنا هم إلى لو علم سل الجلس الله ما ميديا ونسل اللي مجلس سل لو تصل بعلم ملسي يومي تيونا يتونا يا أنا بقلت لك على سلنا بايزة أنا بقلت هو خصائي لمزيكا ندحر ساوتو هايوسي ندحر بوليتيكا بارتا هو ندحر تلا مزيكا نو يتشود أنا بايزة بقلت إني لك على سلنا سوي لك فولت أنا زوجنا سو بايزة سو معلي سو على سلنا أنا لميديا سل لك على سلنا حلفنا توسيد لك على سلنا خيلك حلفنا توسيده زي شفت إلى سجراي لك 10 مليون صحيت لأبوك خياتي بركة محترنا هو توكل إذا قاعد يدرنا خلصي لما سيكا قال سقط نتصرناك ولا دحريت هاي تقدر مسكين سلتها ودقة في البارنا شعبية آتي تردي كده شعبية أو تجرايس يلا يوم مجلس أوس يوم بايزه إحنا ناس كذا اختيسوا إنا بمحرام إذا أنا مسنيرنا حمزة أو نجارات جين سريسي شعبية آتي الخام خنيات مخني حمسة خلطت أبياتات ناتجراي أبيد شعبية إن الله زسمتو ناتجراي للو تأخونتات الحمص اللوز عم قلص اللوز شعبية سما قلياتو هزو تري يوم مفزي قليلالس شعبية ما قلياتو يلوم مقدس يوصل ولا تصوم دستايدي وتصوم دلالو ما قلي مزمنايات ما أجندة لفتصوم له تردي كده مس تصوم دلالو مدرخات لفطر له شعبية سي اللي يلومس مكلا خليه كاوجين مكلا كاجين لا تجراي تسقعي ولا سومي أم حرام بدي أم سمعهم تردي كده أم حرام بدي أسمعهم كنا كده بتاع كوي بلا خمي يتاكل مكلا كده وكل بسرعة نو أحد هاجر كوينا دلنا هاي أحد هاجري يسمونه متايسم قديتاي وعلى بريت سكاب ما تجراي كو ما توزينا كلير نقبر بايزي تجراي إثيوبياوي كل الزيس أكل إثيوبياوي حدا أكل إثيوبيا سكاب لخون الدرس متمكن لك يا أفتن نوع علينا متمكن لك يا لبهلا تكلاتك حلي مالت أفتي لهم الكتاب مالت دنبرك حلي أو كامب كاتي أنا كامب اللي أنا عالو أفت كامب كاتي دحري وانت فيرال بوليس لبال أنا فيرال تكلاتك حلي قديتها يوزيكو تسألي مسفات بكا بعلم فرم ليه بايزو إحنا ياخدنا ينول تحق مقصي بعلم ليه كاو تماسالي تي وعلى بريتوريا ونهم يبيل مالت بكا زيك هادي لو تقرأتي لا أتي أجندة كوني خلي مالتي سوزي نص لتبلنا قرصي أوكي هاي أجندة thank you no خذت مثلك أنا أفتح للعلقم مالتي خذت دلائلوتي أنا أنصار حوحات لقالس ويدما تخكل سرعتي اللي بتجراي زبل بملو بتعمل قورة لنا قلت مالتي كله كلهم 10 شمونت بوليتيكال بارتي ولا على أديس أبابا ولا على واتساب خوين لقالس لله أو تيك توك أو يوتيوب كله لقالس لله حوي قورتي لنا جين أبى كايدا جنس أجمل لنا أبى كايدا نتصرف أنا ده نتصرف خذ سايلة مسيكا أدم خذ سايلة مسيكا أنا همزي شوفن فين لفتي تايلة مسيكا خذ سايلة مسيكا زين بوليتيكا بارتي قالس الله إلى أنا أمي تردي كده ما تخطر مسيكا قالس الله علينا نسوي لين حتى تدخل الله أو تجوار مالتي خذ ماري تردي أو خيد اللي بهالتايلة مسيكا قالس الله علينا قالس الله أي قالس الله اسمك مثل زرك لو تخينا ما لو تخينا خذ أنا كنا نقول لك أبغلتي سالسوي أنا سي بسرعة سوي الأنصار لو تيم قالس تردي كاي ماري تردي كده تردي كاي داسيس أجمني نكون لنا خذنا نسي أو تجوار سي تودي وما حدا تودينا حيل فتيرنا مالتي جنبار فتيرنا لو تدحر جلة حزب تجراي نسأ كابتش قانا نسأ أنا مجبر نجور لنا منكس قاس جين يلليو تردي خان 10 شو من تلاقي البارتي حليس وجلح واحد من تاي عندنا له حزب تجراي سلازي على كايدا جنت أجمل لنا زيد مقرف لله تنايمن سي هذينا ونت عنتو جليس الفايو محرر نايمن سي منكس قاس منا أسي تجراي زبل حدش ودا لخونا منا أسي لنكس عسلو حدش ودا أنت نغيرنا لنا مالتي سلازي بزقات أمزيون تمن سي تجراي أو ودا زي عسيلو كقالس بنصوع مالتي كاو እንደገና ተም ሰው ሀፍቱን ልክዓም ተስፋይ ንጉስ ራያ ኮነ ለውን ባይዘው በቃ ና ስሩ
ሽግ ሓርነት ወይ ድማ ነቲ መንእሰይ ንቅድሚት ክመጽእ ካብ ብስሩ ዋና ብዕቱ ዝሰርሕ ለሎ ኣካላት ተስፋይ ንጉስ ራያ እዩ ተረዲኻ እንታ ሃም ክኾነ ኣለዎ ካልኦት ሰብሃፍቲ እውን ክክተልዎ ክኽእል ኣለዎ መንእሰይ ክሕገዝ ኣለዎ ምክንያቱ ኣብ ትግራይ ጸገም እንዮ ኢልና ኢና በቃ ስርዓታዊ ጸገም እንዮ ኢልና ኢና ስርዓታዊ ጸገም ድሕር ክቅረፍ ኮይኑ መንእሰይ ላ ፖለቲካል ላፍቱ ንቑሕ ተሳትፎ ናይ ፖለቲካ ምንቅስቃስ ክመጽእ ክኽእል ኣለዎ እዩ እዚ ክመጽእ ተኮይኑ ናባዕሉ ኾነ ሓገዝ ከድልዮ እኒዎ ከዚ ከፍ ኢሉ እንትን ክገብር ላይ ኾነስ ክቃለስ ምእንታን ማለት እዩ እዚኣ ክብለልካ ክውስኸልካ ቴንክ ዩ ሕዚ ላፍታ ሕቶ ይክመጽእ ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ኢዱት አቢሉ ትማሊ ቃለ መሐላ ጓንት ለይብላ ማለት እዩ ለኻላይ ግዜ ወይ ዘይ በሓደ ምርጫ ክልተ ግዜ ቃለ መሐላ ለፈጸመ ፕሬዝዳንት ይልገብረሎ anyway ሰዳንኩ ናይ ዶክተር ደብረጽዮን ምምጻእ ብዙሓት ከም ቀሊል ይሪኡ ኣነ ግን ኣብ ትግራይ ለኾነ ጸገም ሒዞ በዘወይ ቴዲ ሪዮት ናይ ጸገም አንቴና ኢልዎ እዩ ኣነ እውን ሰማዕ እየ ደብረጽዮን የኾነ ሓደ ዓርከይስ ደብረጽዮን የኾነ ላኩናት ላኩስ ምውን ተመርሕንስ ይኸዲ ኢሉ ወከሉ እንዳቆስ ቢዳ ኣጻሊ ዶክተር ደብረጽዮን ፕሬዝዳንት ኮይኖም ኣለዉ ፌደራል መንግስቲ ክስታብ ሕዚ ምንም አይበለን እንታይ ይረአየኩም ባይዘይ سؤال مالت تكلل سي مجاتي سؤال مالت زمسات زمسي عندنا يهم نعقم نهم دلو لهز تقرأ عندنا نعقم هم دلو كندينا مالت بايزي أفتي أبدنا محدارنا قيتاچو دهالي بزح نعقات أمرنا يمنا الهزو عندنا هم دلو هزو هم يجرم هم لنا شو قالسي نوري همزي نوري لا لنا شو بدرجة مالت إحنا بعد سلطان بهالساعات هزو لنا شوري إنا يمنا كندينا إلى صرف الهزو مالت سلزي زمسازيام لروحهم يوم القالسو بكنا عالم أجندهم هز تقرأينا مهلكة تفق قدام يعني سلزي هز تقرأي بعزة بتعامل اللي كتفق وانا قنش أنا ركابلت فوق ساعات ما راح نرى دورة عين رؤية تفق تزوي ترديكا مرجع لهم نام نقول لما دنا جيرهم تزوي لا تيوم مرة سينهم مالتي خزي تهزل تمثل عصايا يدقم لو ماتي أو خمس ساعات هزل دلي سلام يدلي سلام طرح لي خنص داقم هنصة حوية وين يدلي مالتي سازيد حتاتنا توني دلي فتحي دلي بايزه تهزل سؤال طفي قاري دلي حتاتنا تدلي زم ساز زي ما تفهم ميم كحتت إلى اللون بايزه سازي بدحريون نيجانا سريح ميم أرداتا الهزل مس أرداتا سريقهم هندي هزو كتف غيرهم يوم بتمثالي أو سمين معراب أو مأخلاي كاوي معدن لا قفرو بزح طفاتها توصيح مية هزبي مالتي كيميكال انديان بكيميكال مالتي سينايد ناميركو قال البال بعتهم كتف تغيري تهزب مالتي سازي زوم سازيم ገንዘብ ታይስ መላበለ ሚሱሱ የም ለው ባይዘ ቢዝነስ የምሰራህ ለው በትህዝብ ማለት ሞት ህዝቢ ቢዝነስ መስርሕ የም ተአምናለሁ ዋላ መስዋዕትነት ከበልሲ መስዋዕትነት ለዴታት ከነግሩ ብቅርሺ ይخفሉ ነይሮም ስለዚህ እዚያት ይልበሎ ከዚ ህዝብ ትግራይ ሞተ ጠፈ ለአቶም ቢዝነስ እዩ ደብረጽዮን ሞጽ ማለት መንከራ ህዝብ ትግራይ ተናዊሕ ማለት መንከራ ህዝብ ትግራይ እስክጸንት ዕድል خفيت ወለው ሰብኩሞት ፋይል ተخفيتون له ማለት እዩ همز መዝገብ ተخفت መዝገብ خفيت يقلل ባለሎ ኮምስ መዝገብ ተخفيت له ለጥፋት ህዝብ ትግራይስ መዝገብ ተخفيت له ማለት ስለዚህ ሀሞ ይለሎ አንሕና ብጣዕሚ ስፔሻል መንእሰይ ይልበሃል አካል ኣብዛብ ዝና ኢዱካ ተይውሊ ብሱርዞም ሰዓት ዚኦም ክጠፍኡሉ ልኽእል መንገዲ ተለዩ ኳስ እዩ በቃ አው ከሐወሰሎም በይ ዞም ሰዓት ዚኦም ክድገፉ ይውሎም ይስሩ ጽላለ ይብለካ ባይዘይ ድንቁርና ታገብረለው ተውለ ለሰራዊት ባይዘይ سؤال يدقفون كي مثلا بوليتيكا فلطاي ولا مزحتي تلعب الكور منامن قالك هاو كفلطر نشتنون كاو لعل لو ساعات دليت لوميو يطع بقى قرشي هوميو كاو وصاغين يفلطي بايزو افلطاي ولي بقى ترديكا تدول تخدخا هات بزح نفلطم ساعات لو تدول تلخلم تايول مسيكا افلطاي ولو بقى لا هم خد لنا يفلطي يقول لك منهم فلطاي ولو او بوليتيكا سي نقاتلنا انا بوليتيكا فلطت نحر لي ولو نحر برخه دوري يلوع خوين ميديا اكسس نحر لي ولو خوين همزي كل سبب تاع اسمه بلاله بقى لخنا اكل نقح البلاد همزي مراحل بحال لا بدقس الخطفاتي خد مالتي سزي سراويت ساتمل دقسو ነገር በቃ ኢዶክስ ይحبلو مالتي ኮጸለው ምንም ጥርጥር ይውል ሮጽ ኮን حرام مريت لمتاي دطايش دله ኣብ حرام مريت مصي مقلاس ይበቃ ምክንያቱ ሉዓል خاطሉ ይኻ
بايزو لو على اللي قال خالص تግራይ تزوي بايزو ኣብ ገጠር ተሪኻዮ ብጣዕሚ ነቂሑ ብጣዕሚ ማለት ደብረጽዮን ልበሃል ክሪኤን ደሊ ኢሉ ነቃደም ማለት ኣጥፊና ኢሉ خزለ ማለት ደቅና በሊዕና ኢሉ ተረዲካድ ብንቃብታ ረዳ ፖለቲካ ደቅና በሊዕና ሰይ خዚ ደብረጽዮን ገይረሞ ነው በቃ ሰብ ታይ ዓይነት መጃም ለሎ ረይ ደቁ ኢለሳውስ ቶም ንሞትዎ ቶም ቤተሰቡ ተደፈራ ምናምን ገለጡ ኩሉ ኢለሳውስ ሐምዚ ልገበርና ብስንክስ ባይ ዚ ኢሉ መርሕና ኩሉ ትخل መከራለት መንከራ በቃ መራሕኩ ያህም ልገብረካ የጽደፈካ የልምዓካ ተደሊ እንድሕር ጎዝ ኮይኑ የልምዓካ ካባ ነይሩ በቃ እዚኦም ሱሪ ሕፍሪ ለካ ሕፍሪ ባይዘ በቃ ስክፍታ ለይወሎ ማለት በቃ ድፍረቶም በቃ ተረዲካ በቃ ድፍረት ማለት ስለዚህ እንዲያ ምን እሰይ ትግራይ ወደፊሩ ከብልታ አይስም ነይሩ ለዚኦም ሲንጠልጥልኹ ኳለይጣም ሕሲ አንወጠልጥላ ሕጊ ከቅርቦም ነይሩ ወንቤ እዚኦም ሲ ድፍረት መጽኦም ሲያም ዚሎም ኩሉ ሚሊዮን ጥፊኦም ኩሉ ሚሊዮን ህዝብ ማለት ካውለ ለምስ ሻዕብያ ለጥፈካ ካሊ ሃገር ታይስም በኻ ምስ አውቅና ዓለም الفرم خاي وعلى برترات احس وتوظف ببيت مخري كاول الحقاو مسرت ليولو بنوشتن كل يامن بسر درقنا مولدي رؤيو حقته الخاصي بمنتاي فردي قال لزنا اقول المرحوه مساحه البلكو ام تايسم بيلمونو حقنا بيت فردي منامن قال البال نو تاي بمنتاي يخم تموصيخم تيطيرو دبرص منتاي مريص خاطته بمنتاي كل منتاي عين حقي يولي حقاو مسرت يولي سازي دبرص لخونه اكل موصي اندحرنا غاتا اسم يلو حيل له عقل له اندحر موصيسي مانم تا اسم كبل يخلي حق سلله مالت حدم فيرال منغسي يكراد الله فيرال منغسي راد اخ اخذت افريسنا يلمكو بقلص هو فريسو مثل خلوهم دي بايزوي وعد فلترات هو ما حقا مسرت نحل الخما بقى انا شفتنتي خاطر ديكاس هزول من راح حسب حقي بقى حقي خاطر اسم بخنا حقاو افلطو حقاو كلنا كليكالو لجميت نلقون سلطان كتا اسم كليكا تخين مالت ساز انت حلي حقاو تا اسم ليل خ مانم تا اسم بلا الخيل مانم غبري تا اسم تسبسم تا اسم بالخي هزون لا بالخونه تا اسم وسانك توسن مسلي بالخي تردك لتزو يوم تا اسم ربلو مسل يوم الغعصلو شفتنتي مالت خاص شفتات مصيو من قدغنيكا توريركاس كوم يوم غبرلو يورلو نايم حزب هذه يقبلك ولا لو بعد بايزو يقبلك ولا لو خلي مرض دنو حدث فاتي لو على كل بايزو ما يلي خنسي بقى طفات المصلو بقى طفات ما خبيد مالتي كاوله له خو حليفهم من الشباب من لا ولا من السودان لو على السودان للمنجسي حزين فيديو رينا يرزوي واو تفيديو لطيفنا محرا ميديا ليكم لا تفيديو لطيفنا نيرنا ريخا تغارو ويلو مطلب السودان يلومسي انا السودان خلت تجت او لي ملكتنا مالتي او خلت حوات سي انا السودان وشطاو غدااتهم سي او يموتلو تغارو مالتي كاوله له لناغا بسلا خبيد بسلاي تغارو مصيم همزي غيرومنا يلي تردي قال حونا نبر السودان بقى من السودان نرنا ركب تغراي خويدسي لاو تايسم لعسب عشي حساب كون يو تبل تردي قال قدم له حجزونا البهلنا تردي قال قدم السودان همزي غيرنا يبل ودا موزحت تغراي طريق خاص السودان همزي حجز غيرنا عاوزنا درك غزي مالتي خاص زي خاتبلاش الله تردي قال ناغا اسخايت امن اغاطامي زي خالي سرعه زلت قال اسخاي انصار تقبل خايو السو اندحرش اني فمصيو تاي كفتر تردي قال لزوم اقول له تفناقلت له على حدا جاي رايو تي ما موت له يلعد يلاتي اقاقول مالتي سازي موت بقى دم خلي البهازي فايزه دم خلي هزناس دم خلي يلك الحرس الكنتم تنتحت مطونا دم خلي يلك سازي كمزي يلله تينا دبرصين مسا بايزوي لكل سب كنقح يلله بايزه دبرصين مصي زلو بقى روح ورق روحهم لما فصامي بقى بايزوي حزب تግራይ አብይና አዩ حزب تግራይ نقيح እዩ አንጻርና ትልዒል እዩ خزل بلايبل لطفا يطفع قداينا يخوني احنا قجي لا ورب حلنا الساينا نفصم هافتن زرف لو ببليونات يوصلك تقرا بليونات مالتي لا وجه لا سددو دقوم يمهر لو بايز نغركنا ود دبرصينا ويمت ود ما يمت مانم بعد سلطان ويمتي وصيم خديم بحد معلت مالت مش شعبياون تدا بيلم لو بوصيم خديم شفتنتي بقى انا ارترا حدا شفت الله منغسي بمسيم تبيلم خد له تردي كده عد ترى مسله تهزبنا ايتايسم برسله كاو حدنتي لحلح لو تهزم مالتي ارسورس كطراطر كسجق يقبر له ስለዚህ በቃ ትግራይ ስና ተጋሪ እሙል خلا اخ بايرم ማለት عدخ مصيم بايرم شفتنا تبيلم سي تግራይ ተጋሪ عند الشعبيه تخون لعدنا ما عند الشعبيه يكون له ማለት ስለዚህ خبيد المالي له اوكي ادم تاي سؤال خطا سؤال ما اي نو اي دراب كيغرو بايزو بتعم غيريو غليصو لاو بزح انتن يبلي بدنب غيري يقميط وانتن انا كنا غرنو حسيبين نورخو منالواج حزي زو نغر زي بمتاي يوم محمد فصم وللو زبل حساب يكوسخ حزي دحربايتهم بايزوي
حزي بأنصار حق نا إثيوبيا حقي مسارات كيرناس تخيدناس بمنهم تأمر حقاونته يولي مالتي زمس أزازي دحر شوعات عامت نارا مودما وتنارا تنتت مالتي ويدما تنارا أورناتسي بسنك من تأي مسؤول مسيلكا بتا ناي مرت أبو زي حقاو مرت على تجارات مالتي بقى مسارات يا مسيا ورد تخوينا إذا كل تنتت فتصيمنا إذا كله شجر مسيلنا مالتي دحريوس كأون دعنا بريترياون أنا سي أشباري ينيرة عمس إني ينيرة يليو أنتن غيره فريمم مالتي كأون دعنا أبتغريس التمرس أبارتي اللي تلقور هو مرس عايز تخكلي خوني لي فريمم نير تخكلي خوني لهم دحر فريمم خوينهم أبتغري التمرس أبارتي اللي تردي خان كأو زيلة لا مرس عند حليل لا هو حذري كأو لا خزي بهم حدش عمس إني أسل النورو أشبار أسل النورو هم حدش يخم تمزجويلو عدل تبيلوم باج كشبارنا تلاقيهم كأون دعنا هم حدش بارتي كتمسرتني أكم تواهيلهم جزيت وهايوهم دحريت جزيتو بلاي متقامم تسريزو حزل تسرز بارتي يو خزي حقاوية بيت مخرية فوتو معرق لخنا عداراش عاتيهم بقى شاب تسلم قاون تغيرهم زو سرعت للو منم عينت حقاو لخنا مسارات يقولون تردي خان سلازي ازيك قلديو لهزب تግራይ እንደገና ሽግር ሒዚ ይመጽ ማለት እዚ ትገብሩ ተለው ግን ሕጋው ዘይ ሕጋው ምኻኖም ላፈለጥዮም ልገብሩ ወለለው እዚ እንታይ ተኣማሚኖም እዮም ድሕሪ ልካ ኮይና ሻዕብያ ተኣማሚኖም ምኽንያት ጽምዶ 30 ገለን በጽሕም ኣሎ 36 37 ኣነ ይዝክሬ ጽምዶ 36 በጽሕም ምስመን ማለት ምስ ሻዕብያ ማለት ሻዕብያ ዓርስ ልካ አለ ሃገሪ ስለዚ ትልገብሩ ወለለው ምስ ሻዕብያ ተኣማሚኖም ህዝብ ትግራይ حزب تجري هنقرأك عاوزي من معينة أنتني يقول حدا وحدات يوم قلت كنا بصروا ما نم علم هزوم كفلت الجبع زوم سازياتهم عتق سلازلهم جنزو سلازلهم 3 عامات و10 شعات عامات لزرفوا وجنزو سلازلهم ترحيم بي ناي هزب قبولنا تعب تجري يقولهم جن ناي هزب قبولنا حمل لهم جن عم معروق لخونا الدراش لأتي يوم لا قرصوا فيديو لا قرصوا لبروا ولا له حدا دراش خلتش حمش تمس كاسل استشعر الحزب بقى على اللو بمولهم طرح يوم أبالات حرات أبالات حوات تهزب جن تحفشوا مليونات هزب جن أي خطلومي أزي هزبي تبيعون سروك كيشوود مالتي بقى أبال حواتي أفتح دراش لأتل اللو بمولهم يوم في الله أبز هزبي تبيع له خيا أسألي ما حرنا برنامج كنصار حنا بس أبتقرأ ذل سجم كفل يبيعون من تفضل تبيع عندنا كمنين حلفة ميس بروباغندا كيهلي ميس بروباغندا كل صوب كيهلي بامحارنيا بروجرام بنبي سرحنا ناي تجراي سمعت افتخفال حرس إثيوبيا أول في العام حارنيا للزارب مول إثيوبيا زلنا بامحارنيا عنقا كم سرح بذا قطعمي هنقلت لهم فوتو قصر أنا بايزوي زي محاري تو حجاونا تو كل نجارو لازم تجراي للي ورا حديو جزعديو قليت وين أنا خزون مالتي زوم ساعات يعطون بترجع حقي تحسلو ريخايم تخينا هوا كوعل بريتير على وزي كات خيد ناس قدميو ريخايا خات مرت أجيرو ما بالعلم كلاكيا جزع مالتي بزح نجار دحري ودحر بريتيرياس كابريتيريا فريمو مسوتو كتا تايم مجلس أوتيام تذكر تخين خاتهم حدبل كتا زوزني فيرمح وحتي وليلهم مجلس أوتيام هم قالوا خينا مالتي دولة إننا منجورين قصيل عندنا أتي عندنا 5% أنا سلت عند حلي حيزة أفتق زيهم محدار تقرأي أي خوني لهم خزي زي 5% خزي أو على بريتريا يبلخي دحريو منقص فيدرال سوقيلوه تردي خان حزن بدن بغير حزن مجمرة مجلس تبتلو فيدرال منقصتي تنوعل نمجبره ملسك بنيروه كأون عندنا 5% بهالتلون سوقيلي تقبلوه 5% وهاي لجزياو محدار تروعت شعنتي تروعت شعنتي% دجنا خالي political بارتات ولا فيدرال منقصت بعلوون كتقوم الله على سوق تواهيله ساتم لكو أبيهم هاي بايزوي هو صنع ودلها صنع بايزوي جيجا صنع هو أي كله political party بايزوي كلنا أزقلك لا أوي لمخني لا ما بايو خني أكير مكان أصنع كنا كرجع إحنا اللي بقى أصلنا نايا مالك واتي تقنت يرت لهم من همزي لما أنا كاير أنطر أنا لا كنا كرجع 10 شوعتي ساعتين 10 شوعتين اليوم كمينة خمسة 10 شوعتي لسلسة وداتي تيو لسلسة ودات مالتي سلسة ود علونات سلسة ويانا نوايتنا مالتي كخلت شدش تسمى مالتي 10 حادثة جن حواتي
تفضل መንግስት ለኮ ቦታ ከለ የነበረ ይዋ ተጣይሽ ኮኝ ኖ ስማይ ወቆነ የፌደራል መንግስት ካላት ማ خالي ነገር ይነር ስለዚህ ታይ ለመስልካ ኡታይ መስገር መስልካ ከዚ ሓደ ጉጅለ ቅድሙ ፍጻሙ ዲኻት ማጎት ለለካስ ምስ ፈጸመ ይኻታ አይስም ተብለካ አነ በዚ ፖለቲካ ውድባት የነ ጌጋት ፈጽመን ለላይካ ግዚያም ሕዳርት ይጣይሽ ተልተለት መምርሕ ተወጽተለ ሕወሓት ፈሪም ትመጽል ሕወሓት ፈሪም መንበይ ናቡይን ይኾነ ተረደጋድ ፌደራል መንግስትን ሕወሓትን ኮይኖም ኣብ ትግራይ መንግስት የጣይሹ ግዚያው መንግስት የጣይሹ ይላል ግዚያው መንግስት ጣይሽ ተሎ ዘን ፖለቲካው ውድባት ሕወሓት መጥ ያዓዲሙ ክንና ይሉ ክፈን የንደለ ተረደጋድ ኣብዚ ጌጋል ሰርሖ ማለት አው ሽዑ ይኻት ድሕዞ ፖለቲካ እንደ ከተቃለይስ ካለ ፖለቲካ ከገልግል አነ ዕላማ ነንየ ይልካ እንደ ከተብደ ተቃለይስ ለኻ ሕወሓት ሃማ ካለ ፖለቲካ ውዳባ እንድሕር ኮነ ይሩ ተረደጋድ እሱ ሐምድላይ ሽንሻን ይኾነ ክሽንሽን سؤالن صبيده مالتي تردقاد خزا نحنا بسؤال بتاعسهم لمتى اتينا ناس انا نمكر منام قالت يل تاتي نوع على خير لنا يروا مالتي سؤالنا نشان تاعسمنا على جيجات نيرنا او متاو زير صبق ادفانتج كله يلنا تاعسم جبنا جين مسرتاوي حاجه تطايش تله كمسرت يخ تقاوم بسر جيجات كون جيجا بقى لهزولت نغنك بوينو كبل يلني 4 ورح مول حوحات بينهم قدم مقالم يلك 4 ورح مول بينهم مغويته مالت تخراخيرهم حمينا طمنا رحنا نحلفنا حمي كينه حمينا نطايش زغزا منغسي لهم بينهم مالت تردقاد ولا دمو زي دلاي لوطيت فيلم نو ولد يكون سمرت يكون تفتي زلو تسري زلو غجله بحد هينو مخيرو مازيا ازي لتግራይ عوي عدا تردقاد شعا غزياو منغسي حقاف خوين كلطايش نيرو معره بوليتيكا ودات يلن تفطرا بمرጫ بورد فلطلون لزام حوحات فلطين ورشا تردقاد افلطلون بقى حساب لنا ايلول حويس خطت مسرت نيرو ابزين بصحنا نيرو اوكي ذا سيم تو خزله بايزي ذا خزي قرطا بيلا كامبي لا تشكر هو مسابقه ودلنا ادم طالع اوكي خزتا مسلك ماريو انا سو كتنتن دليه ሆነ انا ግን نا فيدرال መንግስቲ ኢንተርቬንሽን بتاع وسان يله بتاع عمل تصححتلو فيدرال መንግስቲ ሆነሎ ግልጽ ንምጻ ማለት خزون تري لخا ደብረጽዮን ተብልተለስ መግለጽ ከውጽል ግባእ ነይሩ ሕዝታ ይለካለሁ ሳልሰይቲ አምንታ ይለካ ነርኩ ታ ግዚያው መንግስት አካታች ለሆነ ግዚያው መንግስት ክስምስረት አለው ተዋሃይሉ 51% ይሉ ተሐረለ ሙሉ ፖለቲካ ፓርቲ በቃ እዚ ሕጋዊ የሆነ 51 ንምንታይ ይብል ኮይ ታንት ቁጽር ስንታይ አትያዩ ወላ 50 ንምንታይ ይሕዚ ኮ ብስሩትን ነበረ ተቃውሞ ባይዘው እስካ ትክክል ገይር ሃውሲ ለካ ከይትኮን ተሙ ተንተ ፖለቲካ ፓርቲ ትክክለኛ አይነረ ሓጋዚ እንሲ ኢነኒ ተረዲኻን ሓደ ስህተት እዚ ካላይ እንደገና ጌታቸው ረዳ على አግባብ ሕግን ልዕልነት ሕግን ዲሞክራሲ እኮ በስነ ስርዓት ገይሩ መርሕ ነርኩ ጌታቸው ረዳ ባይዘው ተረዲኻን ደኻ ግን ስለለይቃተለ ተረዲኻን አማቶም ማለት ስለለይረሸነ ንዓቶም ውን ስለለይ አሰሮም ተረዲኻን ان محاري እንደገና መስልን ትግታግ ተቋም ዓዊ ተቋም ማለት ናይ ህዝብ ትግራይ ናይ መንእሰይ ትግራይ ምንቅስቃስ ነይሩ ለኡነ ክድግፋ ይኻለ ጌታቸው ረዳ ተዋና ሽግሩ ማለት አገናው ተላኻ ጽናህ ነው ከስታይ መስለካ ጽናህ ከዚ ራይ የደገፎም አጋጣሚ አነ አው እንትኔ ነው ወርቀ መቀለ ሕዚ ጌታቸው ረዳ አላ بزي አግባብ ማለት በህገወጥ መንገዲ መፈንቅለ መንግስት ግበረተሎ ፌደራል መንግስት አገር ታይ ኮንትሪቢዩሽን ገይሩ دل توسخ ايش تسوبيلو دحريو حزبي سو عندرتا مقله منسي سو عندرتا منسي رايا تጨፍጭፉ سو او مسلات ኢትዮጵያ መግለጽ ወጽይዶ بسرخه ፌደራል መንግስት ለለሲ ንምንታይ ዚ ሕጋዊ ንምንታይ ሎም ኦፖዝ ገይሮም ዶ ቡቶም ሚዲያታት ወላ ፌደራል መንግስት መግለጽ ወጽይዶ ምንም የለ ድሕሪኻ ህወሓት አደሰ ወረደ ኢልሕሸና ኢሎም ብድሕሪኡ ብሙሉኦም ተሰብሲፎም ማለት እዩ ታደሰ ወረደ ያው እንትናሱ ኢሎም ሲምቦል የምጥየሞ ያው አካል ናይቲ ሞንሽ ሙን ስለለሆነ ማለት እዩ ካው በሉ በቃ እሺ ይሉ ተቀቢሉ ከዘውዚ እሺ ይሉ ተቀባሉ ዓዊ ጌጋ እዩናየ ማለት እዩ ካው ቆጽልኻ ታደሰ ወረደ ታይ ልገብር ለሎ ታይ ገይሩ ታደሰ ወረደ ናይ ህወሓት ዕጡቃት ኣብ ዓድዋ ሪኻዮም ይኻ ኣብ ዓድዋ ስታዲየም ተደጋጋሚ የመረቅ ነይሩ ኮማንዶ ዲዲአር ክፍጽም ውዕል ፕሪቶሪያ ተፈሪሙሲ ታደሰ ወረደ በፌደራል መንግስቲ ኸይዱ ሰብ ዓድዋ ስታዲየም ሲ ኮማንዶ ከመረቅተሎ ምንም የተባለ ፌደራል መንግስት ምንም የተባለ ታአቱላኻቶም እዝኸስ ብምንታይና እንትን ንገብሮ ማለት እዩ በደንብ ገርና ሁሉ ሚዛን ክነትሕዘልኒና ድሕሪ ይቀጽልኻ ጽምዶ መጽዩ
صمدت بحالته له من فيدرال منغست تايل لهاو ملاشني لهاو غرملسني منم انديام 16 مليون ديو غزع انتن غيرو يلا هو حنت شعده اوكي صقله اندحر وصي صقم يولي زرو زرو قصل نقصل له قصيلنا له تادس ورده خستري لها معناتي تادس ورده افريسام اوريدوم سكاي غبو يشغري وليوا لا نا 2012 نوره እዚ ኩሉ ጣጣለ ምጸና ምክር ቤት በቃ ይሎም ደብረጽዮን ለለ እንትን ገይሮም መግለጽ ውጽ ደ ፌደራል መንግስቲ ሰሚዕ ሃደ መግለጽው ይጎጽል ግባ ነይሩ ታ አየር ምኻዳ ጽቦት ያ ናማነ ማለሲ ሕግ ስጋና ማነ ሃሚ መሲልካ እንትን ክብል ይብልኝ በላ አቶም ፈሪሕም እዮም ተሸጉይጦም እዮም ፈሪሶም ወፍቱ ምክር ቤት እዮም ነይሮም አጋጣሚ ፎደ ሽንት ቤት ማረግ ዛይ ማአት እዮም ነይሩ እና ደናው ምፍርራህ ማለት እየ ተረዲኻ እንዲኻ ዝሮ ዝሮ ግን ፌደራል መንግስቲ እተብ ትግራይ ጸረ ህዝብ ልኾነ ሕግና ኢትዮጵያ ሕጊ እንደገና አባላቱ ውን የለካለሁ አባላቱ ውን ሀገረ ትግራይ ወይም ድማ ካሊ ነገር የም ብለለው ሀገር ክግንጽሉ ወይ ድማ ትግራይ ክግንጽሉ እዮም አንፈተው ማለት ኢትዮጵያ መፍረስ አለባት ላወሉ ሱኢል ካክሪ ይውሊ ፌደራል መንግስቲ ምስ ደለይት ለውጢ ተሎ ሓበራው ልኾነ ዕማም ክልዮን ነው ፌደራል መንግስቲ በቃ ክብራተን ክብራተ ተኻተልትና ለለና ሰዓት ወስን ስለዝኾነ ብዙሕ ክነዋጋዕና ባይዘወይ ሓደ ሰዓት ስለዝነበረና ኣብ መጨረሻ ለኸተኩም 5 ደቂቃ ከውኩም ትዛረው ነገር አለ هو ተዋና እቲ መእሰሪ እቲ መፍትሕ እንዲል ብል ከሱ ኢሉት ልናረ ኩነታት እቲ ኣብ ትግራይ ልናረ ፖለቲካ ኩነታት ኢና ለውግዕ ለና እቲ ልናረ ኩነታት ገጋታት ሰውን ፈልጦ موزحتي ونصرت لي يقولوا ندي لا موزحتي ما تسئل لي ترد بزح تسوي لي بايزي اللي قبرنا راه تقراي موزحتي مالتي سازي تمفتحي يتوانا مأسري تا يكون له مفتحس كل زي قاطي منه كل ترمسمس يقبر له حقي لا تحسسوا انهم شفاتو شفيته مدو تقراي انا شفته انا شفات مأكب يخوين دله سازي زمون قجي لازم سئلهم لعند الرسو ان نرأيهم خازي حدا ነገር يكبلنا له حدا تمنسي كبله تمنسي تاكيو توديو قالس له سزيت منسيتنا منقصاص مناسي تግራይልና ጀሚርና ኢና ወዳበ ጽቦ ጀማራታት በፌደራል መንግስቱ መፍቃድ ጀሚሮም እናዶ ስለዚ እዚ አንድ ሕርታ እስሜላ ተመነሰይት ወዲው ምሳና ከቃለስና እንደሊ ተመነሰይት ወዲው ረዘን ጉጅ ለዚኦም ከቃለሰው ማለት አጥይቅና እዚ በቃ ታይሶን ባለለ እንድሕር ለጥፈካ ኮይን ለኾነ ጉጅ ለእንድሕር ለጥፈካ ኮይኑ ትግራይ ስለሆነ ምናምን ስለሆነ ልባለለ ስሬስ ይልካ ተቃለሰው ለለ ካምቤ ለትላመጽ እቱ ውጽል ባለለ ቃልስ ያቃ كتفك المسا جيله ناقا قدمت تحنيق على برخه اللي ملكته كطورنت كابتاتي لومي مسانا خوين كقالسلو بقى مسانا خوينو كقالسلو منس يزيز كله مسواتنا تخفلنا كاف تقرا جميرو كله مسواتنا تخفلنا فتينا يغوني تزونا حدقا سلالاتولا ناقاون لعلنا ونن مالتي سازي التزونا كبل منسي ون توديو كقالسلو دياسبرا لو محبرسون توديو كقالسلو اوزي سوقات اسم الباليلي هزو يطفلو بايزو هزو يمطفلو زكون جيله يطفلو يبادم يلو ناقا تقراي تبتن لتخلي بايزه تزبك بتن يخلي ناقا كابل خنا خواي وايو كاب مان لما انت مسي مسانا كقالسلو لاو سعودي كل الخد لمنسي ريخا او سعودي الخد لمنسي ايكونومي صقم سلالغطمو يلخدلو بقى اوزيسي روحو لفصمولو بقى تتقامنا سلاليولو بقى انا هيوت غداي تايسم سلالخونو بقى انا هلوات غداي سلالخونو الى ايكونومي صقم ده بناي حوار بوليتيكاي هو تي ايكونومي صقم لفطرلو وعلاتم تفطر واي منم هو سلساي خاطب بللك عاد خاون خاط قالس لك ولا خوين لك قالس يقلي ولا حدا غزي الخدم مالتي الخرسه كاو مخادقين ابحر يزقلو عددا اتم زي حقاو دلاله خوينو زكلن حزب تግራይ لبزبزلو እስታት ተጠውክል احنا زي عدنا خوينا كنقالس لنا مسانا كدغفلو زناينا قالس كدغفلو مانم تግራዋይ ማለት ካው ابزي للو ፖለቲካ ውድባት سوقنا نح واحد سؤالهم تمثلت مدرخات اللو سؤالهم لي روح مالتي لوط لي يمصو نا لوط مدرخات منام قللاتها هل سوقها كامئكا تودي بخمس من اسي ولدو مقلاس يبقى سرعتها لوطي مفتحي دا تقرا بايزوي سرعتها لوطي اب تقراي لي غيرها مفتحي كمص يلخا زبتي سازين مسانا قالسلو ماليه ثانك يو سو ماتش انا تمسلكا عقم نودب اب حدا جنبار مالتي تردي خان تدلاي لوطي سي اكبيلو مالتي اكبيلو اب حدا توديبنا ጠንካራ ለሆነ ግንባር ፈጢርና ማለት ኢና እቲ ድሕር ጉጅለ ኣብ ትግራይ ለልጭቆን ለ ጉጅለ ስርዓትና ትዕዘል ግባ ማለት እምበይ ተፈላሊና ይኾነ ማለት ሰበይ ተሳአኔ ባይዞ ልዕሊ 18 ፖለቲካል ፓርቲ ወይ ድማ ብዙሕ መንእሰይ እውን ኣሎ
እንዳለት ህዝብ ትግራይ ውን ማለት እዩ ከዚ ውዳበያ ታዋና ጸገምነላ ኣፍታ ወዳድባያ ኣፍታ ወዳድባ ኣብ ኣነ ስራሕ አንሕና ከዚ ትመንሰይ ብሙሉ ና ህዝብ ትግራይ ደላይ ለውጥ መንሰይ ልቃለሰሉ ናይ ምንቅስቃስ መናእሰይ ትግራይ ኢልና ተመስሪት ኣሎ ማለት እዩ ያው ማሐሪስ ፋብዋናነት ይለብሎ አው አትዩ ቃለስ ከለሎ ሰብ ሃፍቱ ውን ክሕግዝ ኣሎ በተለይ አውዚ ለለውን ዓበይት መርሕቲና ገለገለ ልባሃሉ እንድሕር ብናማን ደለይት ለውጥ ኮይኖም ዓበይት ክሕግዝ ኣሎ ካብ መንእሰይ ዓብይ መራሒ የለ በዚ ክትሽወድ ኣነ ዓለም ብቐጥታ ዝሓልፍ ዘሎ ፕሮግራምና እዚ መስል እዩ ኣብ ዩቱብ ውን የሓሚድያ ክጽዓን እዩ ኣብ የሓሚድያ ውን ትረኽቦ ኣብ መላእ ዓለም ኣብ ኣየር ሰዓት ዘለኹም ብምሉእ ተኻተልኹምና ብጣዕሚ መስገን ክብራት ተኻተትና ለማዓንቲ ምድላውና ወዲ ኣለኹ እዚኦም መናእሰይ እዚኦም ግን ዋላ ናይቲ ድሕሪ ጉጅለ ደገፍቲ ቻናልና ብፍላይ ኣብ ዩቱብ ከይረአ ልዕሊ 1300 ሪፖርት ይጎሩ ንሕና ግን ዋላ 10 ሰብ ይኹን ደላይ ለውጥ ይረአ ክንብል ክንሰርሕ ኢና ሓብርኩና ስለዘለኹም ኣዝየ መስገን ይቐኒኒ ክብራት ያበልና ቴንክ ዩ ሕና ውን የሓሚድያ ብጣዕሚና ነመስገን ትገብሮ ለለኻ እንትና ብጣዕሚ ዓብየ ክብረት ይነና ካልኦት መናእሰይ ውን ኣውዚ ላመፁ ሓሳቦም ክህቡ ብዛጋጣሚ በርና ክፍትዩ هو بايزو نحنا تاي لمسيكا مناسي بوزح منسي امصينا بودكاست زي مدرخات تحاور لخنا خا بصبوت قال اكل قال سلسلون على قال سلسلون نمصينا مناسي نمصينا بوزح مناسي ثانك يو سبسكرايب غورلو سبسكرايب غورم هو سبسكرايب غور ازي سبسكرايب غور تخكلኛ دليت لوطي انتنا اي ميديا ስለዚህ የሓሚድያ سبسكرايب غورو بقى معك